ول ٹھر کے آکھو سبحان اللہ۔ کن توں گھن کے حشر دے ݙینہہ تئیں درود سئیں تے پڑھیندا راہسی۔ اے میلاد ساݙے سوہݨے نبی دا منیندا پیا ہے، منیندا راہسی۔ حسد دا ماریا توں جتنا روکیں، اے نام سئیں دا چمیندا راہسی۔ یزید تیݙا، حسین ساݙا، اے حسینی شربت ونڈیندا راہسی، اے حسینی شربت ونڈیندا راہسی۔ درود پاک۔ دل بے چین کوں چین دی لوڑ اے۔ چین اتھے نہ ملسی تے ٻیا کتھ ملسی؟ حضور دے ذکر نہ ملسی تے ٻیا کتھ ملسی؟ جیڑھا حضور دے ذکر اچ چین نہیں پیندا، او ول اپݨے مقدراں کوں آکھے۔ دل بے چین کوں چین دی لوڑ اے، ساکوں میم تے عین دی لوڑ اے۔ ساکوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین کوں۔ مل کے چا پڑھو، چلو محفل دی روحانیت بݨ ویسی۔ ایں دل بے چین کوں چین دی لوڑ اے، ساکوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین کوں چین دی لوڑ اے۔ تے جیڑھا بندہ علی نال بغض رکھدے، او بندہ ایمان تازہ کرے اپݨا، او بندہ عاشق رسول، عاشق علی، اپݨا ایمان تازہ کرے۔ جنت تینوں جان دیاں گے، جنت تینوں جان دیاں گے، جنت تینوں جان دیاں گے، پر حیدر دے سین دی لوڑ اے، پر حیدر دے سین دی لوڑ اے، ساکوں میم تے عین دی۔ تے جیڑھا حسن حسین نال پیار کریندے، او بندہ ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ جیڑھا اے مصرع سݨ کے بندہ سبحان اللہ آکھسی، میں ملتان تائیں دل وچ رنج کیتی ودا رکھساں۔ آکھو چا سبحان اللہ۔ جیڑھا بندہ یزید دا پیروکار ہے، اوندے نال میرا مناظرہ ہے، اوندے منہ دے اتے ہک تماچا ہے۔ جیڑھا یزید دا پیروکار ہے، اوندے منہ دے اتے کھڑی محفل تماچا ہے۔ یزیدی تینوں یزید مبارک، یزیدی تینوں یزید مبارک، سانوں حسن حسین دی۔ زبان کوں برکت ݙے کے پڑھو چا، سانوں حسن۔ تے جیڑھا بندہ علی نوں منے تے حسن حسین نوں منے تے اصحابہ نوں نہ منے۔ نسخہ گھن کو۔ کیا بات۔ نسخہ تے مفت ہے، بیلاں دی ضرورت کائے نہیں۔ تساں بیلاں ٻہوں ݙتیاں۔ نسخہ تے مفت ہے۔ جیڑھا صدیق عمر عثمان نوں بھانوے، جیڑھا صدیق عمر عثمان نوں بھانوے، اونوں جتیاں پین the لوڑ اے، اونوں جتیاں۔ آخری مصرع حاضری دا۔ بندہ ساریاں نوں منے تے حضور دی شفاعت دا منکر ہووے، اوندے کیتے کوئی ہے؟ اوندے منہ تے میں تماچا مارنا چاہنا۔ ساریاں نوں منے تے حضور دی شفاعت دا منکر ہووے، اوندے کیتے مصرع، حاضری دا آخری مصرع سݨو تے ایمان تازہ کرو۔ حشر دیہاڑے نبیاں کہنا، حشر دیہاڑے